عالمہ غیر معلمہ بی بی جناب سجاد نو روندا ڈٹھا، سفراں دے سامان بندا ڈٹھا۔ کائنات بھل گئی، بی بی نو قریب آ کے آدھی ہے، رت ودھ گئی ای، سامان بندا ہے، کدے وینا ہے؟ اماں شام۔ شام دا نام آئے، تہاڈی ہائے نکلی ہے۔ سجاد فرمیندن، شام وینا۔ ماں پتر دے گل لگ کے آدھی ہے، کلیاں نہ ونجن دیساں۔ دل کری تاں روویں، نہیں تاں ہائے کر دیویں۔ سجاد آدن، اماں توں ضعیف تے او شام۔ آدھی ہے، او شام ہے جیڑی اکھاں نال میں ویکھ آئی آں۔ تساں پانی رونے ہو، میرا امام رت رونا ہے۔ ماں پتر دے گل باہیں پا کے آدھی ہے، رت واہندی نال نہ اج توڑی، قائم ٹوری اولاد میں وطن تے چھوڑ اکلیاں وینا ہے تو شام نو پتا۔ رہ سجاد رو رو کے کھڑی آدھی ہے، جیں شہر دے اج تائیں میں اجڑی کھو، ہر موڑ بازار دا یاد ہے، میں پتھر جھلے۔ صدقے جاواں، آدھی ہے، میں پتھر جھلے، ہر چوک اتے گھن پور کمباج۔ رداد، میرے حصے دے سوہنے آنسو آ گئے، اک وین تے بھائی نو ممبر دیواں۔ سجاد، میں کلیاں نہ ونجن دیساں، چھم کر تیاری۔ میں نہیں پتہ کتنے سید میری مجلس وچ بیٹھے ہو، لیکن سیدو، تساں ضرور ہائے کرے۔ عالیہ تیاری کیتی ہے، حق بندا ای ٹریا نہیں ٹری، جنت البقیع تو ٹری ہے۔ ماں دی قبر تو دور آئی بی بی مٹیاں تے جھنی۔ او کشمیر آلیاں، ماں دی قبر تے انج آئی ہے جویں غریب اکبر دی لاش تے آئے۔ قبر نال آ کے لیٹی ہے، رو رو کے بیٹھی آدھی، اماں باہر آ، میں شام پئی وینی آں۔ قبر ہلی ہے، وت شام کیوں وینی ہے؟ آدھی ہے، کئی کم رہ گئے ہن اماں سین، ای گال دی سوچ وچار، کل ایمدن آکھیں دی میڈی گئی ماں دا چھوڑا نظارے۔ من نہیں سکدا، بیٹھے ہوویں تے ہن وی ہائے نہ کرے۔ ماں دی قبر نو عالیہ گل لا کے بیٹھی آندی ہے، میرے جگر دا خون بازار چ رلیا، او بیٹھا ہے شام تیار، کیویں کلا ٹوراں میں عابد کو او شام تے۔ بیمار اماں، میرا آخری سلام اماں، میں ہن تیری قبر تے کوئی نہیں آنا۔ ٹر گئی علی دی دھی، میں کتنی جلدی گل مکمل کر دتی تے مک گئے پند۔ جداں شام نیڑے آئی ہے، علی دی دھی ہتھ چا کے آسمان دو ڈیہدی ہے، رو رو کے آدھی ہے، میرا اللہ، میں پھر بازار نہ جاواں۔ تہاڈی ہائے نکلی۔ آدھی، اماں فضہ، ونج اوں درخت دا پتہ کریا جیندے نال میرے ویر دا کٹیا سر رکھا نے۔ پتھر دل نہ ہووی تاں ہائے ضرور کرسیں۔ فضہ ڈیکھ کے ولی عالیہ اجڑ گئی اے، درخت سک گئی اے، علی دی دھی مٹیاں تے جھنی اے۔ کربلا دو منہ کر کے آدھی اے، حسین، درخت سک گئی اے، میں جیندی ودی آں۔ بی بی آئی اے، درخت نو ہاں نال لایا اے، پہلا وین کر کے آدھی اے، حسین، تیریاں زلفاں شمر دے ہتھ چ نہیں بھلیاں۔ دوجا وین کر کے آدھی اے، حسین، تیرا اکبر دی لاش تے ونجنا نہیں بھلیا۔ تریجا وین کر کے آدھی اے، حسین، تیرا تیرا خنجر تلے پانی منگنا نہیں بھلیا۔ کشمیر آلیاں، چوتھا وین پئی کردی آئی، ظالم سر تے وار کیتا ہے۔ بی بی مٹیاں تے جھڑ گئی ہے، فضہ آہدی اے سجاد، ماں مر گئی ہے۔ سجاد جلدی آ، ماں دنیا توں ٹر گئی۔ آخری وین تے اتھاں ہی ختم کرداں۔ میں سید نہیں، نہ میرا حق ہے، نہ کہیں ہور دا حق۔ علی دی دھی دا غسل پڑھیے تے کفن پڑھیے۔ میں اتنا جاندا، جنت دے سرداراں دی بھین آئی، پانی جنت اچوں آیا۔ جنت دے مالک دی دھی آئی، کفن جنت اچوں آیا۔ کوئی تاں ماتمی بیٹھا ہوسی، سجاد چار لکڑیاں تے ماں دا میت رکھا ہے۔ تے ماں دے میت تے جان کے آہدا ہے، تیرا شام اچ رل کے اماں مر ونجنا، ایہا درد گیا ہے میں کھائے، ہن منگ دعا، تیرے میت اتے ونجے موت سجاد کوں آئے۔ اماں، میں اج یتیم ہویا۔ سجاد دا کوئی وس نہیں لگیا۔ کربلا دو منہ کر کے آہدے، بابا، بھین مر گئی تے جنازہ چواون والے کوئی نہیں۔ آخری وین تے بھائی نوں ممبر دیواں۔ اجاں سجاد دوئی ہکل نہیں ماری، پاسے نال آواز آئی ہے، میں محمد ہاں۔ وت آواز آئے، سجاد، میں دا بابا علی ہاں۔ علی آ کے ہتھاں نال دھی دے کفن دے بند کھولے۔ کوئی تاں ماتمی ہوسی، علی دے صبر دے بند ترٹ گئے۔ دھی نوں گل لے کے آہدن، کیویں رلی ایں وچ بازاراں دے، او ہک وار میکوں اے ڈسا چا، کیویں بولیاں نال او شرابیاں دے، کیویں رلی ایں وچ۔ اللهم عجل لوليك ألا لعنة الله على أعدائه. بسم الله، بسم الله۔